بیگواہیں بلوچاں، بیگواہیں بلوچاں، بیگواہیں بلوچاں۔ بیگواہیں عظیم دوست محمد ءِ گورا۔ انچو شما سرپدے کہ ہمسال عیدانی روچا ما سڑکانی سرا درکائیں، دربدریں پہ وتی گار بیگواہیں براتانی واسطہ۔ من عوام ءَ گوں ہمے دستبندی کناں کہ 3 جولائی ءَ عظیم ءِ واسطہ یک ریلی کشگ بیگائیں، پرچہ آئی ءَ 9 سال کمپلیٹ بیتیں۔ اور من سجیں عوام ءَ گوں دستبندی کناں کہ آ 3 جولائی ءَ بیایاں و عظیم ءِ آواز بہ بناں اور مئے گوما ہمکوپگ بہ بناں۔ اے مڈی ءِ پلگ ءِ خاطرا ہر ہما بچہ بیگواہ کناں، ہر ہما چکا بیگواہ کناں، ہر ہما بچہ شہید کناں، ہر ہما چکا شہید کناں کہ وتی سرزمین ءِ عزت و ننگ و ناموس ءِ واسطہ جنگ کناں۔ ہر ہما بچ بیگواہ بی کہ وتی حق ءَ لوٹی، ہر ہما بچ شہید کنگ بی کہ وتی حق ءَ لوٹی۔ بیگواہ، من گوشاں یک بھی بیگواہیں مردمانی توکا من علی الاعلان گوشاں ریاست ءَ یکے بھی مجرم نہیں، مجرم توئے۔ اگاں مجرم ءَ ادا پیش کنے۔ کہ مرچی عید ءِ روچا بھی وتی لخت جگر ءِ تصویر دستا انت، انتظار ءَ کہ مرچی منی لخت جگر کئے۔ ہر شپ دروازگا ما مات چارگا ایں کہ مرچی منی لخت جگر منی بچ کئے۔ ہما مات ءِ درد شما محسوس کتا، گوادر ءِ عوام ءَ مرچی درد کئے۔ ہما گوار ءِ تکلیف شما محسوس کتا، مرچی شما ڈن ءَ درد کئے۔ عدالت کجا؟ اے کہ عدالت ما یک ججے ءَ را ماہ ءَ 10 لکھ تنخواہ دئیں۔ میں مہنگائی برداشت کرتا ہوں، ایک جج کو ماہانہ 10 لاکھ روپے دیتا ہوں کہ مجھے انصاف دو۔ میں 15 لاکھ ایک جج کو ماہانہ تنخواہ دیتا ہوں کہ مجھے انصاف دو، مجھے بچے دو، مجھے عزت دو، مجھے انصاف دو، مجھ پر ظلم ہو رہا ہے، مجھے انصاف دو۔ میں جج سے پوچھتا ہوں تو ماہانہ 15 لاکھ تنخواہ دیتے ہو، تنخواہ لیتے ہو، تو میرے بچے کیوں واپس نہیں کرتے؟ 15 لاکھ تنخواہ لیتے ہو، ظالمو! حق کی خاطر مرنا ہوگا۔